بابا اسلام عليڪم سڄي سنگت زور آ خوش آ تيار آ بابا جمعا ڪانڊيرا علڻ بابا خوش آهين طبيعت صحيح آ. سائين ٺيڪ ٺيڪ توهان جون مهربانيون مهربانيون سائين بسم الله شڪر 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 بابا. بابا اڄ واري پروگرام ۾ ڀلا ڇا ٿا ٻڌائڻ چاهيو. ادا تيڪون ته خبر اي هاري ويچارا سڄا سال ڏينهن رات هڪ ڪر فصل تيار ڪري دائي آخر دا لوڻ چا کري تي رکي سي مس ته زميندار سڳورا پهچ ويندائي پڇي هاري ويچاري کون نه ڪو ونڊي سولي ملدي اي ۽ نه ڪو هارپا زميندار سڳورا ٻيڻا قرض ڪڍي ٻيٺا هوندا بس انهي هارين ويچارن دا حال بيان ڪري سادا. واه سائين واه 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 وارو ڪر دير ڇا جي آ بابا. ونڊي به منهنجي قرض به مون تي ڪهڙي ڪئي مون ڪمائي جيڪا به مون کي بچت ٿي اها ويو زميندار کائي حساب ڪتاب نه منهنجو ڪيائين مون کي گهرائي ايئن چيائين ڪتاب ٿو کوليان ڪن ڏئي ٻڌ قرض کنيو ٿئي الائي جيڪا به مون کي بچت ٿئي اها ويو زميندار کائي سو ٿي ڏنائين 200 تي لکيائين مون ته غريب جو قياس نه ڪيائين سو ٿي ڏنائين 200 تي لکيائين مون ته غريب جو قياس نه ڪيائين اهو به رب جو شڪر آ مون ٿوري مان جان ڇڏائي جيڪا به مون کي بچت ٿي اها وئي زميندار کائي ونڊي به منهنجي قرض به مون تي ڪهڙي ڪئي مون ڪمائي جيڪا به مون کي بچت ٿي اها ويو زميندار کائي. واه سائين واه واه سائين واه واه.